سوات جي ڪبل گرائونڊ ۾ جلسي کي خطاب ڪندي امير مقام چيو ته عمران خان 10 ارب روپين جي آڇ واري ڳالهه بيهوشي ۾ ڪئي آهي. هن چيو ته سندس 10 ارب روپين جي آڇ جو معاملو پاناما ڪيس جو حصو بڻائڻ گهرجي. उसी दिन बयान दिया कि मुझे शहबाज शरीफ साहब ने 10 अरब की पेशकश की, फिर कहा है कि हमजा शहबाज ने कहा है, फिर कहा कि उसके किसी दोस्त ने कहा है और मेरे दोस्त को कहा है। तो मैं कहता हूँ उस बेचारे को होश किधर होता है, वो तो बेहोशी और बेहोदगी में बात करता है। سندس چوڻ هو ته عمران خان پنهنجي ڳالهه تنقيد سان شروع ڪندو آهي، تحريڪ انصاف جي ڪي پي حڪومت جي ڪا ڪارڪردگي ناهي. और जो इमरान ने ट्रेंड बना दिया है कि उनकी अपनी कोई कारकर्दगी और परफॉर्मेंस है ही नहीं और जिस जगह जाते हैं तनकीद से शुरू करता है। امير مقام چيو ته عمران خان جو اصل چهرو خيبر پختونخوا ۾ ڏسي سگهجي ٿو. وزيراعظم جي صلاحڪار چيو ته اخلاقيات جي ڳالهه ڪندڙن کي پنهنجي گريبان ۾ جهاتي پائڻ گهرجي. امير مقام چيو ته عمران خان ٻڌائي ته سندس بلين روپين جا منصوبا ڪاڏي ويا. هن چيو ته عمران خان جي قول ۽ فعل ۾ تضاد آهي، هو هر ڳالهه کان پوء يو ٽرن وٺي ٿو. سندس چوڻ هو ته اڄ به اسلام آباد ۾ ناٽڪ رچايو پيو وڃي، ناٽڪ رچائيندڙ شخص پاڪستان کي ڇا ڏنو آهي؟ وهي ٽولا جس کا ڪام ڪيا هي، وهي جس کا ڪام ڌرني ڊانس، آج ڀي اسلام آباد ۾ ايڪ ناٽڪ رچايا هوا هي ڪي رات ڪو اس ۾ شغل هوگي اور ڊانس هوگي. هن چيو ته عمران خان پارليامينٽ تي حملي جي ڪوشش ڪئي ۽ پي ٽي وي جي آفيس تي قبضو ڪيو ويو. وهي عمران خان اس ني پارليامينٽ ڪو ڀي معاف نهين ڪيا اور اس پارليامينٽ پر حمله ڪر ديا اور اس ڪي اندر گهس آئي اور اس ڪي چار ديواري اور سب ڪي تقدس ڪو پامال ڪيا. ڪي پي جي صدر پرويز خٽڪ کي سخت تنقيد جو نشانو بڻائيندي چيو ته هو هارس ٽريڊنگ ۽ ڊانس جو ماهر آهي. هن چيو ته ڪي پي جي وڏي وزير پرويز خٽڪ صوبي ۾ ميرٽ جو قتل عام ڪيو آهي. هن چيو ته نون ليگ حڪومت دهشتگردي ختم ڪئي، جڏهن ته لوڊشيڊنگ کي به دفن ڪيو ويندو. امير مقام چيو ته ايندڙ وقت ۾ پاڪستان اندر ضرورت کان وڌيڪ بجلي پيدا ٿيندي. ساري منصوبي پائپ لائن ۾ پاڪستان ۾ اس ڪي ضرورت سي زياده بجلي پيدا هوگي انشاء الله تعالي اور اس لوڊشيڊنگ ڪو دفن ڪر ڪي رهين گي. هن چيو ته نون ليگ حڪومت فاٽا کي پنهنجا حق ڏياريندي.